لا دي اشاعات مغرضه. لا اسمع والله مني. ولا مش عارف. ده هو بس عشان الحقد الازلي موجود بين المدارس دي. انا عارف، اسمع مني، انا عارف والله خالص. على فكره مش بتكلم على بص، استاذ هاني لا، بيه، لا. افهمني، انا اقول لك مش احنا قصدي عليك عارفين، انت. انا بتكلم عامه، دايما بيبقى دايما مصروع بين اي قطب يطلع على التاني اشاعات ومش وكل دفعات الحمد لله. لا دي لا اللي اداك المعلومه دي اصل انا مغلوط. انا هقول لك على حاجه. انا اصحابي كتير جدا من الكولاج. انا عايز اقول لك انا تكون وجهه نظرك بس صحيحه. انا عايز اقول لك تقريبا ده اللي انا دي عينه قليله عمم برضه بنسبه وبنسبه، انت فاهم قصدي يعني. كلهم مدارس جميله ومحترمه وكل شيء، وربنا يوفق الجميع. لا اصل انا بقول لك، انا مثلا انا خايف على ابني. هو يعني ابنك عنده كام سنه؟ كان هو ايام ما كنت مدخله الحضانه. ايه الايام دي وديته انجليزي خالص. ليه لا غلطان. ما اعرفش، عشان مامته بقى فرنسي غلطان طبعا. كده كويس. ماشي، انا عايزك تفرد ايه ظهرك. بقى؟ اوكي هو كده كويس. دايما نفرد ظهرك. استنى اصبر بس عشان ايه؟ عشان خلاص الواحد يا سلام. مش عارف تصدق بقى، قاعدين يقولوا لي احلق على ايه؟ مشط. هو ده مشط. طب بقول لك يا استاذ هاني معلش، تحت امرك. هو بعد ما حضرتك هتقرا الكتاب ازاي هقوم اجيب الكتاب ولا لا هديهولك. طب ايه باص كده ولا هتعمل ما تقلقش، احنا بس هنطلع بيه كده. اوكي بعدين يعني احنا نعمل ايه؟ بص اتفضل. هقدم البرنامج، بعد كده هقول ان في ريبورتاج. تمام اوكي. Après ce reportage, on va Continuer. on va retrouver monsieur Sif Safwat. D'accord. ماشي. D'accord. Pour expliquer او pour jeter la lumière sur quelques points مش عارف ايه. بعد كده يعني هم هيعملوا كات. هدوا لك اوكي كلام زي الفل. اوكي اتفضل. وبعدين الحاجه الثانيه، انا مش عايزك يعني ايه، مالكش دعوه بالكتاب، اتكلم شكل. لا على فكره انا فاهم، بس هو الكتاب برضو باعتبار الاسم. مفيش مشاكل. تمام مفيش مشاكل. اتفضل. مفيش اي مشاكل في اي حاجه. هو مش في لونج الاول وهو ازاي يعني؟ مش في. طب استنى عشان افتكر على بنقدم برنامج اسمه. اصبر يعني اصبر الواحد بس بيجمع والله. اصل احنا ليل ونهار مفروكين في برامج، فالواحد بيبقى خلاص. طب لا خد لك نفس عميق، اشرب لك كده ميه وهدي نفسك. لا يا ابني ميه يا ابني. مفيش ميه مفيش حاجه. يلا خش. يلا. Mesdames et messieurs, bienvenue. Je suis tout à fait ravi de vous retrouver dans cette nouvelle édition, dans votre émission hebdomadaire Bibliothèque à votre fenêtre sur le monde culturel, votre fenêtre sur les dernières productions intellectuelles. Aujourd'hui, nous avons choisi une œuvre très distinguée. Il s'agit de cette œuvre intitulée L'architecture islamique en Égypte, depuis l'arrivée des Arabes jusqu'à l'époque des Mamelouks. Bien sûr, c'est une œuvre rédigée par Dr Ahmad Abdelrazak Ahmad. Mais permettez-moi de vous présenter même monsieur, un jeune fan de l'histoire, bien sûr, de l'Égypte, monsieur Sif Safwat, qui se trouve aujourd'hui au studio de Nanteb International. Vous êtes toujours bienvenu sur Nanteb International. Bienvenue. Au début, je suis ravi d'être avec vous et d'être hospitalisé par chers téléspectateurs. Aussi, je suis très heureux d'être invité par l'administration de Nile TV International. Je m'appelle Sif Safwat, je suis égyptien francophone. Je suis gradué du collège de la Salle d'Oher. Par mes vidéos sur ma chaîne YouTube, Sif Safwat pour le soir, j'essaye de faire connaître la civilisation égyptienne, l'histoire égyptienne au monde entier. Et jusqu'à quel point on vit en sécurité. Voilà le grand leader égyptien Abdel Fattah el-Sisi qui a réussi d'éliminer le terrorisme en Égypte et au Moyen-Orient. Donc,
Voilà. Oui. Donc, bien sûr, vous avez choisi le chapitre de la mosquée du sultan Hassan. Oui. Donc, avant d'entrer dans les détails, permettez-moi de vous inviter avec nos chers téléspectateurs à, bien sûr, regarder ce reportage sur ce sujet. D'accord. أنا في بس حاجة عايز أقول لك عليها. على ما أعتقد ممكن يبقى إعلان حكاية كولاج دو لاسال دي. ماشي؟ يبقى حاول أنت بس تعملها ميوت شوية. هو وليه اسم المدرسة ليه؟ ما أنا أعتقد بعرف نفسي، ما أنت بتقولي بريزونتي. لا بس على ما أعتقد إن هي دي يعني جو سوي مش إعلان، ده خريج. بتخاف منها كإعلان. ميوت بس. بتخاف منها كإعلان فاهم؟ وليه عشان المدرسة؟ لا والله. لا اللي حضرتك شايفه. الكتاب. اوكي اللي حضرتك شايفه مش مشاكل. يعني احنا يعني انا بعرف نفسي انا مين ايجيبسيان. ماشي tu es un égyptien francophone مش عارف ايه الكلام ده كله. سيظل الصراع موجود. ايه؟ سيظل الصراع موجود. لا والله ما في صراع، انت برضه مصر ان هو في صراع، والله ابدا ده يعني مفيش مشاكل. to be in the safe side. معلش يا جماعه عشان الوقت. طب يلا حبيبي. Donc, monsieur Sif Safwat, encore une fois, pourquoi vous avez choisi le chapitre du sultan, de la mosquée du sultan Hassan? D'accord. Pour moi, personnellement, j'aime beaucoup les descriptions de la culture, les coutumes, les traditions et aussi l'architecture. Et voilà, cela représente un élément vital d'une société dynamique. Et on trouve aussi que la culture s'exprime dans la manière de raconter l'histoire. Oui. Et aussi rappeler le passé et aussi imaginer le futur. Et cela augmente la sensation de bien-être. On trouve aussi que j'habite au centre-ville, donc la mosquée du sultan Hassan était tout près de ma maison. Donc j'ai décidé d'en raconter l'histoire. Et on trouve que selon le professeur d'histoire qui s'appelle Dr Ahmed Abdelrazek Ahmed, a raconté l'histoire de cette mosquée tout en parlant de sa construction, de point de vue grandeur, beauté, splendeur, et aussi elle est parmi les chefs d'œuvre les plus marquants de l'architecture islamique. Et lorsqu'on parle de la beauté et la signification historique, bien sûr, attire beaucoup de visiteurs en Égypte parce que la mosquée du sultan Hassan est considérée comme une des plus belles mosquées au monde et aussi une des pièces d'architecture les plus élégantes. Et il faut faire attention aussi que lorsqu'on entre la mosquée, tellement sereine, on sent comme si c'était un autre monde. Et aussi, la mosquée du sultan Hassan, c'est un complexe historique, bien sûr. Et les dimensions du complexe en font un des plus importants sanctuaires de la capitale égyptienne, avec une longueur de 155 mètres et aussi avec de grands minarets. Oui. Quand la mosquée du sultan Hassan a été fondée? D'accord. La mosquée du sultan Hassan a été fondée en 1356 jusqu'à 1359. Nous sommes maintenant en 2018. Donc on parle de 662 ans auparavant. Oui. Est-ce que vous pouvez nous donner plus de détails en ce qui concerne l'histoire de cette mosquée? Oui, bien sûr. Un bref résumé. Oui. D'accord. Et la mosquée du sultan Hassan renferme un vaste complexe, d'accord? Un vaste complexe qui renferme à l'origine plusieurs importantes écoles, d'accord? Où étaient étudiées les 4 mazhab, doctrines, l'école hanafite, l'école hanbalite, l'école shafiite et aussi l'école malikite, d'accord? Et ce complexe regroupe pas seulement une mosquée, mais aussi une école. Et on trouve que l'ensemble s'articulant autour d'une cour centrale pavée, souvent quatre grandes et profondes arcades. Et après la mort du sultan Hassan, le bâtiment a été achevé, à l'exception de quelques travaux qui ont été terminés par Bachir el-Jamdar. Par exemple, revêtement du mur et aussi des dallages de sol en marbre. Oui. La mosquée a été fondée pendant le temps des Mamelouks. Bien sûr. Bien sûr, oui. Mais
Jusqu'à maintenant, pourquoi cet édifice devenu ou devient de plus en plus un minaret très important, très illumineux au sein, ou plutôt au niveau mondial, jusqu'à ce que Barack Obama, en presque 2008, a choisi la mosquée de Sultan Hassan afin de faire une sorte de plutôt une sorte de visite là-bas. Oui, oui. C'est une question très intéressante parce qu'on trouve aussi, comme je vous dis au début, la mosquée du Sultan Hassan est considérée comme l'une des plus belles mosquées du monde. Oui. Aussi une des pièces d'architecture les plus élégantes. D'accord. Et aussi, selon votre question, la mosquée du Sultan Hassan, cette mosquée représente l'État mamelouk sous le règne du Sultan Hassan. Et ce que beaucoup de gens ne connaissent pas, que cette mosquée est illustrée sur le billet de monnaie de son livre égyptien. Ce que beaucoup de gens ne connaissent pas. Donc la mosquée du Sultan Hassan, c'est un symbole historique, bien sûr. Oui. Voilà. Oui. C'est un symbole sur le pouvoir, sur la puissance, la gloire l'élégance. de l'État de Mamelouk en Égypte. Oui, vraiment. Parce que, comme je vous dis au début, représente un symbole historique et aussi complexe, très belle. Élégance, beauté, voilà. Oui. Vous avez dit sur YouTube que vous considérez l'Égypte en tant qu'une Égypte qui est pleine de l'histoire. Ce n'est pas seulement une histoire où l'Égypte ne se réduit pas seulement à un temps précis comme le temps pharaonique. Oui, bien sûr, c'est exact comme vous dites, parce qu'on trouve que il est à noter que l'Égypte ne possède seulement les monuments pharaoniques. L'Égypte ne possède seulement les pyramides, mais aussi des antiquités à travers son histoire. D'accord. Et aussi, lorsqu'on dit l'Égypte, l'Égypte égale l'amitié, l'Égypte égale l'amour. Bien sûr, j'ai dit ça parce que j'adore mon pays et aussi c'est la réalité. Vous avez même tourné quelques vidéos. Oui, il y a sur ma chaîne, il y a quelques vidéos. Mais comme je vous dis, que l'Égypte ne possède seulement les monuments pharaoniques, parce que aussi lorsqu'on dit l'Égypte, l'Égypte c'est 5000 ans d'histoire. L'Égypte c'est le Nil, le plus long fleuve du monde. Selon Hérodote, l'Égypte est le don du Nil. Lorsqu'on dit l'Égypte, l'Égypte c'est le haut barrage, sa capacité. C'est presque la moitié de la réalité. Oui, comme je vous dis, l'Égypte n'est pas seulement le don de Dieu, mais c'est grâce encore aux efforts des Égyptiens. L'Égypte possède beaucoup des histoires, bien sûr, parce que l'Égypte est le haut barrage. Sa capacité de retenue est 169 milliards mètres cubes d'eau. Lorsqu'on dit l'Égypte, c'est l'unité nationale entre musulmans et chrétiens. Lorsqu'on dit l'Égypte, l'Égypte, c'est les deux grandes mers, la mer Méditerranée et la mer Rouge. Lorsqu'on dit l'Égypte, c'est les trois grands déserts. Le désert du Sinaï, le désert de l'Est, le désert occidental. Donc voilà, c'est l'Égypte. Donc, encore une fois, vous avez choisi la mosquée du Sultan Hassan pour dire que c'est un symbole très important au sein de l'histoire égyptienne. Oui, bien sûr, parce que la mosquée du Sultan Hassan, symbole historique, d'accord. Je vois aussi que cette mosquée, on a commencé de construire cette mosquée sous les ordres du Sultan Hassan. Elle est parmi les chefs d'œuvre les plus marquants. Voilà. Est-ce que vous pouvez nous donner plus de détails, plus de points en ce qui concerne la mosquée de Sultan Hassan à partir de cette œuvre intitulée L'architecture islamique en Égypte? Oui, tu veux, comme la date de construction, on a dit. Donc, est-ce que nous pouvons même, pour vous donner plus de temps, nous pouvons même prendre un tout petit reportage. Après cela, on va bien sûr continuer, poursuivre notre comme location, pour la... Permettez-moi seulement de prendre un tout petit reportage. D'accord, oui, bien sûr.
عايزك تعرض لي يعني بعض النقاط اللي هو قالها هنا الكتاب. بص الوصف يعني التاريخي، الوصف يعني التاريخي انا اجيب لك حاجه شدت مجمل. انتباهك، اي حاجه. ايوه انا اقول لحضرتك على حاجه، اللي شد انتباهي زي ما انا قلت لحضرتك اللي هو الجمال بتاع المنظر، وان هو اتعمل. هو قال ايه الكتاب؟ قال ايه؟ كل اللي انا قايله ده من منبع الكتاب. يعني الكلام ده انا جايبه بدل ما احنا نطلع ونقرا كل الكلام ده بوصف تلخيص. اصل يمكن اطلع اقول لحضرتك مثلا لا انا مش عايز اترجم، بس يعني الإيه؟ اديني شويه نقط بس، أو يعني اديني شويه ديتاي. ده دو لا كونستركسيون قلناها، والوصف المعماري ليه قلناه بمعنى بايجاز. طبعا احنا مش هندخل في تفاصيل، يعني أنا اللي انا محضره من الكتاب اهم التفاصيل بتاعته، تمام، من منظر ومن شكل ومش عارف ايه وبتاع. يمكن طب ممكن تقولها تاني قول. بشكل اوضح يعني؟ انت عايز نلغي لا ولا لا لا, بمعنى؟ لا يعني احنا دايما بنعمل حاجه إيه؟ حاجه اسمها اعاده صياغه السؤال، فاهمني؟ عشان إيه؟ نديك فرصه تاني ان انت ايه توضح لنا مثلا بشكل اكثر تفصيلا، يعني لحد ما ايه اللي يعني انت مثلا بتقول الجامع هو مهم جدا، جامع مناره، جامع ليه؟ انت شفت فيه ايه متميز؟ ايه فاهمني ازاي؟ ماشي اوكي، بس إيه؟ انا بس هقول لحضرتك يا استاذ هاني الوصف اللي انا قلته لك من حيث جمال ومنظر مش عارف ايه، ده تم يعني تم وصف ليه بايجاز، تمام. تاريخ انشائه اتقال، موجود على العمله اتقال، يعني انت فاهم. يعني انا شايف ان احنا بالعكس انا فنطت لك اهم النقط الاساسيه. ماشي، ما عندكش حاجه تانية تقولها في الموضوع ده؟ اصل هيتقال ايه بعد كده؟ انا جايب لك اهم النقط اللي بتتقال في الكتاب، يعني الكتاب ده. طب حاول تقولها تاني. يعني بمعنى ايه؟ قولها تاني بشكل مفصل شويه، فاهمني؟ قول تاني. اقولها تاني بشكل مفصل؟ انا يعني اصل بشكل مفسر تاني انت كده هتبقى عايزني ان انا مثلا ادخل اقول لك الحجرات ومش عارف ايه، هندخل في تفاصيل اساسا مش هتفيد المذيع، مش هتفيد حجرات ايه؟ ما مش إيه؟ يعني حضرتك هتدخل بعد كده بقى في تفاصيل اللي هي مش هتفيد اللي بيسمع. ايوه عايز اعرف ايه هي يعني التفاصيل مثلا مش عارف كانت في يعني مثلا انا اقول لك ثواني. يعني طب ممكن مثلا تتكلم مثلا عن اللي هي المذاهب الاربعه، هي بس ما كانتش زي ما انت قلت كده، بس المذاهب الاربعه بشكل تفصيل اكتر. حاجه من الملامح اللي انا شفتها ان هي كانت مدرسه، ان هي كانت يعني مناره علميه مش فقط مناره معماريه. ده اللي انا قلته فعلا بشكل اوضح، يعني على اساس ان احنا بس نركز شويه على الكتاب، فاهم اقصد ايه؟ على فكره انا هقول، بس انا اقول لحضرتك على حاجه. كل اللي انا قايله تمام، وبرضه نفس حضرتك اول ما دخلت اللي انا مجهزه ومفنده للي يفيد اللي قدام. يعني انا مجهز على طول على ايه؟ على اهم النقط. حضرتك فاهم قصدي؟ فيعني اللي انا قلته ده وصف ليه وصف يعني اللي يهم المستمع، واهم النقاط كمان. طب معلش ممكن نقولها تاني؟ قول تاني حاجه من الملامح انا عايز اركز عليها. يعني احنا كنا ذكرناها في بدايه الحلقه، بس انا عايز اركز على ملمح. بص هو انا اقول لحضرتك على حاجه، انا ده اللي مجهزه ومحضره. ماشي، ما هو في نفس اللي انت مجهزه ومحضره. انا يمكن برضه حضرتك برضه يا استاذ هاني اول ما دخلت قلت على نفس الكلام اللي حضرتك بتقوله. يعني هو نفس الاسئله، انا مش ما خرجتش بره السياق، بس قوله تاني بس. يعني اعيد نفس الكلام اللي اتقال. قول مثلا انا عايز اركز على نقطه معينه، في نقطه معينه شدت انتباهي انا عايز اركز عليها. بص هو انا اقول لحضرتك على حاجه، انا استاذه سهى يعني اتكلمت معايا ان الحلقه هتبقى ربع ساعه تمام، وقالت لي هيبقى معظم الكلام اللي هتتكلم فيه هيبقى محدد وبالكلام بالوصف اللي في الكتاب. والله انا فانا اللي عندي صدقني انا اللي عندي قلته. انت فاهم قصدي؟ ماشي قوله تاني يعني قوله تاني بمعنى انا اللي عندي قلته. يعني اقول ايه تاني؟ هنجيب بترول ونطلع؟ لا مش هنجيب بترول ونطلع. يعني مثلا نقطه من النقاط دي هاتها خلاص، وقول مثلا نقطه من النقاط زي ايه مثلا؟ مثلا هي زي المذاهب الاربعه. هي بتضم زي ما انا قلت لحضرتك عندها بليزيور امبورتونت ايكول حنفيت، لكل حنبليت، لكل شافعيت، لكل مالكيت. لو حضرتك عايز تتكلم عن لكل حنفيت ولكل حنبليت ولكل شافعيت ولكل مالكيت، يبقى نمسك كل واحده ونجيب لها كتابها. لا ولا كل واحده ولا كتابها ولا حاجه. قول مثلا حاجه اللي انا شدت انتباهي مثلا، او اللي انا عايز اعملها القي عليها الضوء. تمام يا استاذ هاني، بس والكلام ماشي يا استاذ هاني. بص بس يعني ايه عشان ايه نفهم الوضع هيبقى ماشي ازاي. الكلام اللي انا قلته لحضرتك في الوصف ايه اللي شدني قلته لك
اللي هو تلمو سيرين دي كونتر كومون، اللي هو الكلام اللي احنا اول ما بندخل مش عارف بنشوف دو جرون ميناري ومش عارف والمساحه بتاعته، يعني زي ما انا قلت واحد من اعظم المباني، يعني الكلام المتجهز المفهوم. بس فشوف يعني لو حضرتك شوف انا يعني انا اللي عندي قلته بخصوص الموسكي، فشوف بقى حضرتك. طب ايه اللي هو الاسئله مش عاجبه حضرتك اللي لا خالص. امال ايه؟ انا مش حاجات اسئله. امال ايه؟ اتفضل. انا ماليش تعليق على اي حاجه، انا بس بقول لك تعرف تدينا شويه ديتاي تاني، ديتاي بلوس دي يعني اون ريبونس بلوس دو ديتاي. بس على فكره كل الديتاي قلتها، كل الديتاي مش ديتاي ده على فكره، ده وصف كده. لا على فكره المهم لا ثانيه بس بالراحه. لا معلش يا استاذ هاني بالراحه، حضرتك بتقول لي انا مش قايله ده ديتاي، لا ده ديتاي. طيب خلاص ده ديتاي. يعني لو حضرتك شايف يا سيدي ان هو مش ديتاي، انا مش معترض على حاجه، انا بقول لك هل تنفع ان انت تقول مثلا حاجه ماشي؟ بس اقول لك بص يا استاذ هاني، احنا عمالين نعيد ونزيد في نفس النقطه. يعني انا شايف حضرتك عمال تعيد وبتزيد في نفس النقطه، تمام؟ يعني نهايه الكلام فعلا زي ما انا قلت لحضرتك. طب ايه الكلام اللي انا قايله؟ بص احنا ما سالناش. لسه في اسئله ما سالناش. بص يا استاذ وليد، الاتفاق كان موجود على الاسئله، تمام؟ وده برضو كان بالاتفاق برضو مع استاذ سهى، وبرضو استاذ هاني اول ما دخل قال برضو بنفصل الاسئله، وانت مش طبعا مش حكايه ان انا اوجهه، لا طبعا اكيد طبعا، لا بالعفو طبعا مفيش حاجه ان انا اوجهه. لا والله مش توجيه والله. بص يا استاذ هاني بس بالراحه بعد اذنك. بص يا استاذ وليد، الموضوع باختصار ان اول ما دخل استاذ هاني قال الموضوع بنفس الاسئله، وبرضو بان احنا محضرينه. استاذ هاني يمكن غير في ترتيب الاسئله عادي جدا من حقه، مفيش مشكله، لكن حته ان هو يقول لي بلو ديتايي ومش عارف ايه، انا جايب له الوصف بتاع اهم حتت في الكتاب، فوق ده مش هنلاقي، فوق ده بعد كده هيبقى فيه وصف غير موجود. انا بقول لك قول على نقطه مثلا. بص يا استاذ هاني، انا زي ما قلت لحضرتك، لو حضرتك مثلا قلت لي على موضوع الاربع مذاهب، تمام؟ الاربع مذاهب لكل حنفيت ولكل المدرسه الشافعيه والمالكيه والحنبليه ومش عارف ايه والبتاع ده، لو استاذ هنا عايز يتكلم فيهم وماله، نجيب له كتاب ونتكلم عنه بشكل تفصيلي، مفيش اي مشاكل. انت مش هتتكلم عليه في الكتاب ده. الكتاب مش الكتاب مش كده انت برضه ما فهمتش انا عايز اقصد ايه. بس بص يا استاذ قول مثلا لا اتفضل لا مش حكايه متحفز، بالعكس حضرتك عمال تعيد وتزيد في نفس الموضوع. انا وحاسس ان احنا مش عارفين نخرج من قاعدين متقوقعين في نفس الكلام. نخرج ولا متقوقعين ولا الكلام. طب اتفضل. ايوه انا كل اللي انا بقوله لك هي نقطه من النقاط اللي انت طرحتهم دول. ايوه قولهم تاني، اعيد صياغتهم تاني، قول مثلا اي تفصيله جديده بس. ده انا بقول. طب يعني بمعنى ايه؟ يعني انا مش محتاج الا سؤال واحد. انت مش محتاج الا سؤال. مش خلاص. انا مش محتاج. انت بتقول سؤال واحد كانت مدته. انت بتقول في بتاع انت عندك كيلكو كونساي او مينيستير دو توريزم. طب بص يا استاذ هاني، انا يعني سعدت باللقاء مع حضرتك، وانا متشكر جدا يا استاذ وليد. اهلا بيك. شرفتني. الموضوع مش النيه فعلا فيها مش صافي من ناحيه استاذ هاني. لا خالص. لا خالص. على فكره له كامل احترامي وودي وتقديري. بس ما ينفعش حضرتك لا ما ينفعش الاسلوب اللي بيتعامل بيه. هو ما تعملش احنا عمالين يا استاذ هاني يا استاذ وليد بعد اذنك استاذ هاني ليه مني كامل الاحترام والتقدير، وحضرتك ايضا لك مني كامل الاحترام والتقدير، لكن الاسلوب اللي هو كل شويه يقول لي عايزين نعيد ونقول في السؤال. لان يا استاذ وليد بعد اذنك لو تكرمت حضرتك فوق راسي يا فندم. بص يا فندم، السؤال اللي استاذ هاني قاعد بالظبط فوق الدقيقتين والثلاث دقائق بعد ما طلعنا بالفاصل بيتكلم، قول اعطي بعض مش عارف مزيد من التفاصيل، اعطي مزيد من التفاصيل. التفاصيل اللي هو بيطلبها دي محتاجه كتاب لوحده، وانا مجهز بنفس الاسئله المطلوبه، تمام؟ يمكن اول ما دخل الاستاذ قال خلاص بالاسئله اللي هو قالها. يعني انا ما اعرفش تفكير استاذ هاني، لكن هو له مطلق الحريه، وانا سعدت فعلا باللقاء معاكم، وانا متشكر جدا وفرصه سعيده. بس انا ما اضحكش عليك. أيوة. انا مش شايف ان انا هعمل مشكله. لا بامانه الله انا مش بعمل مشكله. انا برضو في واحد برضو يعني هو المايك بعد اذنك. المايك بعد اذنك. يعني انا شكرا، انا سعيد باللقاء مع حضرتك. يعني اذا كنت حضرتك مش قادر تتكلم في الكتاب اكتر من كده. لا يا فندم، لا يا فندم، بس لا يا فندم مش حكايه احنا ممكن نتكلم ونالف كتب كمان، تمام؟ الموضوع مش بتوقف على كده، الموضوع بتوقف على ان في فعلا التزام، احنا مجهزين بالكلام اللي بنقوله، لكن كل كتاب هو بيتكلم عن المدرسه الشافعيه ومش عارف ايه نجيب ليه كتاب ونتكلم بيه يا فندم. انا وهاني نزلنا من بيوتنا. لا يا فندم الموضوع الام بي. لا يا فندم اللي بيعمله استاذ هاني ما يصحش، لا يا فندم حضرتك شايفه صح، انا شايفه انه ما يصحش. اتفضل شرفتنا يا فندم. تعالى بس، انت ماشي ليه؟ تعالى بس. طب تعالى ثانيه. طب هنا ثانيه بس، تعالى يا فندم. لا يا فندم
طب تعالى بس يا استاذ سيف. لا حول ولا قوة الا بالله. ايه ده ايه الشوط ده؟ سعدت بيكم، سلام عليكم. ايه في يا عم؟ ده لو بريك